السلام علیکم۔ کنا قابل احترام ایلم پروفیسر آک، ڈاکٹر آک، دانگ زنوکا کنا ایلم، السلام علیکم۔ ای براہوئی، نی براہوئی، جی براہوئی، جی براہوئی۔ ماڻهو نه سڀ سهڻا، پکي نه سڀئي انج، ڪنهن ڪنهن ماڻهو منجهه، بوءِ اچي بهار جي۔ کنا قابل احترام آ ایلم، ای عطاء اللہ خان براہوئی، ایکس ٹاؤن کمیٹی جامشورو نا ممبر، بیسیکلی ٹرانسپورٹ اسٹ، ٹرانسپورٹ نا محکمہ تون تعلق تخوہ۔ ای اسہ چنکو اینو عرض اس کیو تینا ایلم تا مونا۔ براہوئی قوم اسہ غیرت مند و باشعور و قوم اسے، اون اسہ تینا اسہ منشور اسے، اسہ کلچر اسے۔ شکر الحمدللہ ننا براہوئی دا اسہ تاریخ اسے۔ اینو آن 20 سال پدی اگر نن کان، ای تینا صرف جامشورو نا براہوئستان نا ہیت کروٹ، تو ننا شکر الحمدللہ جامشورو براہوئی تیٹی اسہ تینا اسہ اتحاد اس ئس، اسہ بدی اس، اسہ طاقت اس ئس۔ تو کس ءِ جرات الو کہ ننا براہوئی تتون کس اس ہیت اس کے۔ اگر رد اٹ بھی کس اس کو براہوئی تتون فشری اس کریکہ، اودے خبر تماکہ ماما براہوئی تو 100 قدم پدی سلیسکہ۔ اینو کنے افسوس ٹی ہندا ہیت ءِ پاننگ خواوہ، اینو پاننگ اٹو نما کل ایلم تا مونا کہ ننا اینو بدبختی ءِ کہ ہرا ننے ماما براہوئی کریرہ، ننے آ 100 قدم مر سلیسرہ، اینو ہمو ننا گریبان ٹی ہلیرہ۔ وجہ کہ ننے ٹی بے اتفاقی، ننے ٹی بدی اف، ننے ٹی اتفاق if, N ننا نا اختلافات آتا کرے ننا براہوئی قوم ءِ نقصان سر مننگ اٹی۔ انتئے کہ اسہ مثال اسے، درخت اسے تفر اس گڈاکہ تو درخت آواز کرے تو تفر ءِ پائے، تفر نے جرات الو کہ نی کنے گڈوسس، انتئے کہ نے ٹی کنا پاٹ ءِ۔ داسہ اینو پگہ ہرا ننا براہوئستان ءِ اسٹ ایلو نا مخالفت نہ کرے، تینا قوم ءِ نقصان ایتنگ اٹی۔ تو مین گڑا ننے اول تو تین پہ تین تو بدی کروئی ءِ۔ بدی نا اصل گڑا دادے کہ اسٹ ایلو ٹی عدم برداشت ءِ عزت ءِ احترام۔ ای اگر نما عزت ءِ احترام ءِ کروٹ تو ظاہر ءِ کنا بھی بندغاک عزت ءِ احترام ءِ کروٹ۔ اگر کنے ٹی برداشت مرو، قوت مرو، ای تینا قوم نا عزت ءِ احترام ءِ کروٹ، ظاہر ءِ اگلاک بھی ننا ءِ کروٹ۔ انتئے کہ ننے ٹی اسہ برداشت نا بھی کمی ءِ، ایلو عزت ءِ احترام نا بھی کمی ءِ کہ نن تینا بھلا تا عزت احترام ءِ کپنہ۔ اولی تو دا۔ ایلو انتئے کہ ننا براہوئی قوم شکر الحمدللہ اگر اینو آن 20 سال پدی کانہ شاید کہ ننا براہوئی داخہ تعلیم نا انت اٹ بھی مونی الو۔ این پین ادارہ غاتیٹی یا تجارت ٹی شاید داخہ مونی الو، پر داسہ شکر الحمدللہ ننا براہوئی ہر محکمہ ٹی نمے گچین انگا گچین انگا پوسٹ آتا ملور، ہر ہمو محکمہ ٹی، خاص کر سندھ ٹی۔ تو ہرا ننا براہوئستان محکمہ غاتیٹی اریر، اگر سروس ٹی اریر، ای سائیں نا ہیت ءِ دہرائفیوہ کہ او سروس ٹی اریر، گچین انگا پوسٹ آتا اریر بھی صحیح، اگر تینا کو غریب و براہوئی سے اوفتا کائک، ہموتے ہمو رسپانس ملپک۔ انتئے کہ ننے ٹی ہمو گڑا ختم مسنے کہ ننے تینا قوم نا غور و فکر اف۔ اگر ای اگہ گچینو پوسٹ اسے آ زوڑ اگر تینا چار ایلم ءِ سپورٹ کیو، اوفتا مالکی ءِ کیو، شاید اوفتا کم بھاز تکلیف ءِ، او تکلیف ءِ کم بھاز مچہ نرمی مننگ کیک۔ تو ای دا تینا ایلم تے اسپیشلی ریکویسٹ کروٹ کہ ہرا نم گچین انگا پوسٹ آتا ڈورے تینا غریب انگا براہوئی تا سپورٹ کبو۔ گڑا او ایجوکیشن مرے یا پین ڈپارٹمنٹ آک مریر، اوفتے ٹی تینا ایلم تا مالکی کبو، اوفتا سپورٹ کبو۔ ایلو انتئے کہ ننا براہوئی قوم نا دا پوسکن آ نسل خاص کر تعلیم نا حساب ٹی بھاز پدی ءِ، تو کوشش کبو کہ تینا اولاد آتے خوانفبو، اوفتے تعلیم ایتبو، تعلیم تون اوار اوفتے ہنر ایتبو۔ تعلیم خن ءِ، ہنر بادشاہ ءِ۔ تعلیم تو لازمی ءِ، پر تعلیم تون اوار ہنر بھی ایتبو۔ ضروری اف کہ صرف اینڈ صرف نن تینا براہوئی تے اولاد ءِ اسہ غلط ٹریک سے آ تین۔ انتئے کہ سائیں اسہ ہیت اس کرے جامشورو نا کہ ہراٹے کہ پولیس نا ریٹ مریک نا براہوئی تا مریک۔ یار نن سجو زندگی تو نن دا بڑا ٹھیک ءِ تو ہفتنن۔ اسہ ننے اسہ لیبل لگو کہ براہوئی دز، براہوئی دز۔ بابا ضروری اف کہ نن سجو زندگی دز رہینگن یا ہندا یہ فیلڈ ٹی تینا اولاد ایتن۔ کوشش کین تینا اولاد ءِ تعلیم ایتن، کوشش کین تینا اولاد ءِ ہنر ایتن، کلیش نا جاگہ قلم ایتن تہ، لٹ نا جاگہ گو پانس ایتن تہ، گو ہنر اس ایتن تہ کہ او مونی پیش تمر۔ تو کنا ہندا ہی ریکویسٹ ءِ کہ تینا اولاد ءِ تعلیم ایتبو، ہنر ایتبو، اینو اوڑان علاوہ بدی اینو اتفاق۔ اسہ ننا اسہ سندھ بروہی اتحاد نا اسہ تنظیم اس ماشاءاللہ جوڑ مس شروع ٹی، بھاز گچین کاریم کریکہ، پر اوکا پد اختلافات آتا شکار مس، عدم برداشت نا شکار مس۔ تو ہمونا کرے ننا براہوستان نا the meeting آک بھی بھاز کم مننگ اٹو۔ تو اسپیشلی ایلم تے ریکویسٹ ءِ کہ کوشش کبو ہر تو ارٹا میٹنگ خواہفبو ہر علاقہ ٹی، جامشورو ٹی، کوٹڑی ٹی یا ہرا ہرا جا ننا براہوستان نا علاقہ غاک اریر، ننا براہوستان نا اکثریت ارے، ہمودا میٹنگ خواہفبو، اسٹ ایلو تون تینا غمی خوشی ءِ شیئر کبو، تینا مسئلہ غاتا ڈسکس کبو، تینا براہوستان نا انت کہ جائز و مسئلہ ءُ اوفتے سپورٹ کبو۔ بس کنا ہندا ہی نما ایلم تے ریکویسٹ ءِ۔ خاص کر دا کنا معززین آک گنڈوکو، خاص کر ہندادے اسپیشل ریکویسٹ ءِ کہ آئندہ بھی دنو پروگرام کبو کہ دنو پروگرام ہر تو آ ارٹا مرے کہ کم سے کم نن تینا معاملات ءِ اسہ ایلو تون شیئر can. مہربانی۔ دا اس ننا ایلم عطاء اللہ صاحب ہرا ہمیشہ براہوئی قوم ءِ لبیک پارینے، چاہے نن مرے چاہے دے مرے، اسہ سوشل ءُ بندغ ہر بندغ ءِ سپورٹ کرینے۔ داسہ ای ننتو اسہ عورت زاد اسے ہرا براہوئی قوم نا ہر پلیٹ فارم ءِ پن ءِ زیہا کرینے۔ تینٹ بائی پروفیشن پروفیسر اسے۔ ای داسہ میڈم نرگس ءِ عرض کروٹ برے تینا خیالات آ۔